владимир Путин дар Кремл барои аввалин бор раиси Маҷлиси Миллии Тоҷикистон Рустами Эмомалиеро ба ҳузур пазируфт. Дар ин мулоқот ба гуфтаи дафтари матбуоти парлумони Тоҷикистон ҳамкориҳои шарикии стратегӣ ва ҳампаймонии Тоҷикистону Русия баррасӣ шудааст. аз ҷумла масоили муҳоҷират ва ҳамкориҳои иқтисодӣ ва тиҷоративу сиёсӣ. мулоқоти Рустами Эмомалӣ бо Владимир Путин аз он ҷиҳат мавриди таваҷҷӯҳ аст ки писари калонии президенти Тоҷикистонро ҷойгузини ояндаи падараш меноманд. сафари Рустами Эмомалӣ ба Москваро бо Брюс Панир, таҳлилгари Осиёи марказӣ, дар миён гузоштем ва аз ӯ пурсидем ки оё ин аломате аз интиқоли қудрат ба дасти Рустами Эмомалӣ аст? در مورد تاجیکستان پیش از آن که انتقال قدرت انجام یابد حتما دستگیری مسکو ضرور است. روسیه در تاجیکستان پایگاه نظامی دارد و این پایگاه از زمان به استقلال رسیدن کشور وجود دارد. روسیه شریک بزرگ تجارتی تاجیکستان است. در اصل روسیه تمام این سالها برای تاجیکستان مهم بود. نفت و محصولات نفتی که تاجیکستان استفاده می‌برد از روسیه می‌آید. روی خط رابطه‌ها و همکاری‌ها بین روسیه و تاجیکستان بسیار دراز است و تصور کردن آن که تاجیکستان به پشتیبانی روسیه موفق می‌شود خیلی دشوار است. اگر روسیه ناراضی باشد می‌تواند وضع را برای امامعلی رحمان یا کسی دیگری که در سر قدرت است خیلی دشوار کند. از این رو برای انجام دادن انتقال قدرت و باقی ماندن در قدرت پشتیبانی مسکو خیلی مهم است. سوال دیگر از بروس پانیر این بود که تا کجا زمان انتقال قدرت از دست پدر یعنی امامعلی رحمان به پسرش رستم امامعلی نزدیک شده است. این سوال خوب است که ما تا چه اندازه به انتقال قدرت نزدیک هستیم. ما کیها باز تخمین میزنیم. پدر احتمالاً سلامتی خوب ندارد و سینش هم خیلی گذشته است. شخصا من این سفری رستم امامعلی را به مسکو نشانه نزدیک شدن انتقال قدرت میدانم. این را به مثل آن چیزی میبینم که در ترکمنستان رخ داد که در آنجا سردار بردیمحمدوف پیش از به دست گرفتن قدرت از پدرش قربانگلی بردیمحمدوف به مسکو رفته بود. یگان حادثه مشخصی نبود که بهانه سفر رستم امامعلی به مسکو باشد، اما خودی فکت این سفر و استقبال او از جانب پرزیدنت روسیه نشان می‌دهد که شاید آنها تا اندازه نزدیک شده ایستادند. گرچند من تاکید میکنم که سفر سردار بردیمحمدوف 9 ماه پیش از انتقال قدرت در ترکمنستان انجام شد. شاید تا آن لحظه باز وقت لازم شود، اما من این را علامت نزدیک شوی انتقال قدرت میدانم. بروس پانیر تحلیلگر اسیای مرکزی بود که با سوالهای رادیوزودی اویدی اهمیت دیدار ولادیمیر پوتین با رستم امامعلی پاسخ داد. صحبت مفصل را میتوانید در وبسایت ما زیر نشانی azadi.org پیدا کنید.